گوشی ما نزانت وفا ایش انت۔ چہ تئی پیشیگیں گپاں بیا دل منی ریش انت۔ دلوش، من پدا آتکوں۔ وشدل، ترا چہ دل ءِ جہلانکیاں وش آتک کناں۔ وشدل، مرچیگیں سرحال باریں۔ دلوش، چونائی ءَ گپڑے وہدے من نہ یک جاگاہے، چہ بازیں جاگاہے ہمے اشکتگ کہ مئے چیزے بلوچ چہ اے کپ آ کپ سر گپتگ انت پہ شرتریں بانداتے، بلکیں بہتریں زندے۔ وتا یورپ و یا مغربی ملکاں سر بکنن۔ مرچیگیں سرحال ہمے مہاجرت یا ہمے ملکا درکپگ، درانڈیہی، ہرچی نامی بلے۔ وشدل، گڑا چونکا چہ کجا بنگیج کنیں؟ دلوش، منی دل باز کشیت کہ وتی برات بلوچی را کہ سر گپتگ و بلکیں باز ہچ چیزی توکا مزانت، کمک بزانت، کہ آیا کمک سرکچ بدیاں۔ دلوش، چونائیا مردم باز انت کہ گوش من چہ کار انت، ہرچی بی بی، پہ من چی؟ بلے من وتی بلوچی ذمہ زاناں، انسانی بلوچی کہ مئے مہلوک 2015-16 ءَ وہدے کہ دلوش اے بازیں، بازیں گیشتریں مہلوک عراق، سوریہ، کرد، ایران، پاکستانی، اوگان و بازیں پاکستانی و بنگلادیش اوگانی نام ءَ۔ بچا آ ٹیمبا ترکیہ یک رول سیاستے گوازی کرت کہ من ہرچی کرت کناں، تو چنت میلیون مردم یورپ ءَ راہ بدے، پدا چہ یورپی ملکان یونین ءَ ہمے لوٹت کہ اگاں منا زر دئے، من بارڈر ءَ بند کناں، اگاں نہ، من پچ کن، بلی ہرچی رو برو۔ سیاست ہمیش انت، نہ بونی ہے، نہ بے، نہ شرافت زانت، نہ ضمیر و وجدان۔ مروچاں اولی برا 8 میلیارد یورو ترکی اش دات، دومی رند ہم گپڑے زر اش دات و ہنو ترکی وتی بارڈر بند کتہ، نیلیت شمارا، مردم نیلیت پہ گوزگا کہ یونان ءَ گریس ءَ بیاین۔ دلوش، من کوشست کناں کہ لہتے مثال بجناں۔ وشدل، مثال تو بلوچی کن۔ دلوش، من مجبوراں، اگر من بگوشاں درور، مئے بازیں مغربی بلوچ نزانن۔ من ڈائریکٹ گوشگ انت کہ تو اردو کنگ ئے۔ بہرحال اردو ہم نہ، بلے چو بلوچی نزانن، من برے برے مجبوراں دروری جاگہ ہم مثالی یا ہنچین چی گپی بجناں کہ آ شرتر سرپد ببنت۔ منی مول مراد اش انت۔ نی تئی دلوش، بچا اے دلسیاہی، اے سپر یک ہنچیں سپرے کہ تو زانت نہ کنے تو مقصد ءَ کدی رسے۔ سالے، 6 ماہ، 8 سال۔ ہنچیں مردم ہست ترکیہ 16، 20 سال، یعنی 8 سال، 10 سال سک عام ہے۔ من نلوٹوں یکے را بترسینوں، یکے را، چی گوشنت، یعنی آئی ءَ سر گپتگ، آئی ءَ یعنی چو بکنوں کہ وتی سفر ءَ مروت، ناامید بکنوں یا وڑے۔ منی مقصد چی نہ انت، بلکن لہتے گوشنت کہ وت شتہ و ایدگران بلکن نلوٹیت۔ نہ، من سک باز دل لوٹوں منی مردم بیاین۔ من چونایا دلوشی بگوشوں، ہزار ہما شروع کہ من آتکگ اتوں، آ ملکانی کہ من آتکگ اتوں، پت، مات، برات، گوہار، گو فیملی، زہگاں ہر کس درست آرت کرت۔ بلے من ہنگت ہما خیالی مردموں کہ ما درانڈیں، پرچے ما آوان عذاب بکن۔ بچار، ما مردم مختلفیں فکر ذہن مردمیں۔ گوں ہم دگرا چو باز یک ڈول گندگ بیں، بلے مئے ذہن سکیں مختلفیں راہاں روگ۔ چی لوٹی مردم چہ ای زندا؟ بچا اگر یکے بگشی من ادا اے فرصت، اے موہ نرسید، من رواں اودا وانوں، من چیزا منوک بوں۔ سک دراج کش بیت، بلے مرچی مجبوراں کاٹ کناں۔ دلوش، گپ اش انت، دلسیاہی سک سک باز انت، بلکن ترا 8 سال، 10 سال بلگیت۔ مرچیگین گارڈین، گارڈین روچتاک انگلستان، بریتانیا ءَ ہمے نوشتہ کتگ کہ یورپین یونین ءَ، پہل کنیت، یورپین یونین، اتحادیہ اروپا، پاریگین سالا 400 ہزار مردم واپس کرتگ۔ و خاص ادان انت کہ ایشانی کیس نچارتگ کہ چی گوشیت، کئے انت، چہ کجا کئیت، درست واپس کتگ۔ دومی مسئلہ کہ چہ درستاں جنجالی گیشتر انت، یورپ، آ یورپ نہ انت دلوش کہ ما دیستگ۔ یورپی مردم بدل بیتگ انت۔ پرچی؟ ڈنی مردم خاص، اگر یکے چہ ویتنام ءَ دگہ جاگہ ءَ کئے سالی دو سالا ای گندگ نبی، چما نئے۔ بلے مسلمانی ملک مردم تز زندگ انت، وتی ما آئی رول، آئی کرد، آئی چما یاری، دیما یاری، چہ درست گیشتر دیما کاری۔ یورپ مردم مرچی ہرچی جنگ، پروشگ، دوزگ، کشگ، ہرچی تو بگوشے، گیشتر ہمے مردم انت کہ حسن، حسین، اکبر، علی و یہ آئین۔ مردم ہما کہ ڈنی مردمان دوست، دوستناکیں مردم بیتگ انت، مرچی لیٹتگ انت۔ مرچی بازیں سیاسی پارٹی نوکیں اڈ بیتگ کہ آ کوہنگیں مزنیں شریں پارٹیان، چوکہ سوسیال دموکرات انت، چپ انت، سبز انت، اے رپتگ انت، آخر لائنا رستگ انت۔ نو اے نوکیں راسیست و راستیں تنظیم دانمارک ببیت، ہالند ببیت، ناروے انت، فنلاند انت و بازیں یورپ انت۔ من گوشوں دیمی سالا سویڈن ہم ضرور اے کار بیت۔ ایشاں وترا کموکے داشتہ، بلے مجبور انت۔ پارٹی کہ مروچی دومی پارٹی انت و بلکہ ہم دیمی چکرا اولی پارٹی ببیت۔ نو آ گپ ادان انت۔ ماری لوپن فرانس ءَ باز زانتکار گوشگ انت کہ دیمی سالا الیکشن انت، آ فرانس ءِ پریزیڈنٹ بیت۔ آ تند قانون ہم بدل بکن۔ پٹ پولانی کہ کنگ بیتگ انت پیسرا کہ 2030 تا 35 ءَ بغیر جنگ ءُ کشگ پارلمان ءَ فرانس ءِ اکثریت مسلمان بنت۔ اگر 10، 15 سال پیش وڑا دیما بروت، مہلوک ترسگ انت کہ مئے ملک چہ مئے دستا روت، ادا اسلام شریعت بیت، ای رنگ بیت، آ رنگ بیت۔ مہلوک لیٹ کرتگ۔ منی گپ ادان انت، منی براتاں بلوچان، شما کہ سر گپتگیت۔ شیا اندازہ بجنین، من نشون پکا یہ رنگ بیت، بلے بوت کن کہ مردم پہ تچگ موہ مرسیت۔ ہچ کس تود نہ برت، ہچ سیاسی پارٹی کہ ہیتلر کٹیت، ای ملک چوش بیت۔ ہچ کس۔ چی گوست؟ تاریخ یک برے تکرار نہ بیت، بلکہ چون چون رندا تکرار بیت۔ منی گپ سک باز اتاں، بلے افسوس انت کہ سک سک دراج کش بوت و نہ بیت، منا پہل کنیت۔ اما اصل گپ ہم منتنت۔ بلے یک گپے جناب بچاریت، اگر شما یک سر گپتگیت کہ آ ملکانی توکا اگر جنجالی بیت، آ جنجالا بلکہ مردمی چست و ایر کرت مکن، بلے یورپی ملکان اگر جنجال ببیت، ای جنجالا یک چند ماہی توکا زوت چست ایری کننت و شر برابری کننت۔ ای گپ وہدا ہنچو بیتہ، بلے من گوشون بہترین 5 و 10 مردم دگہ زانتکاری بلوٹائینیت، گروپی ادانی ودانی ہبر کنیت، ای باروان وتارا سرپد بکنیت، رندا سر بگریت۔ اگر شما چوشین راہی کہ بالی گرابا سوار بیت، کائیت، اگہ بوت و شر، نبوت تو برگردے۔ بلے چوش کہ قاچاقی ء تو 8 سال و 20 سال راہا ببیت، چون ببیت، چون مبیت، چینچو خودکشی و وتکشی کتہ، چینچو گیر راہا مرند، ای زر والا، قاچاق والا گوشی کسانی یک دارے 5 و 10 مردم جاگہ بیت، آ 100 200 جاگہ دہ۔ جنجال باز انت۔ من دزبندی کنوں شی سرا کم و خیال بکنیت۔ من شمارا ناامید نکنگوں، بلے من وتی پرز دیست۔ گپ سک شرترین، وشترین گپ ہم ہستن، بلے افسوزی گپی دراج کش بو باز، من پہل کن۔ وش دل باتی۔